السلام علیکم دوستو، میں اختر عبرت اپݨے یوٹیوب چینل اختر عبرت دے نال۔ دوستو کیا حال ہن؟ اللہ تہاکوں سلامت رکھے، جیوو ہووو جوانیاں ماݨو۔ کمال مہربانی۔ دوستو میں اے جیڑھا تساں آئٹم مور ݙٹھے وے، ہک مہینہ پہلے میں ایندی اڄݨ بݨدی ہوئی ویڈیو اپلوڈ کیتی ہئی۔ زیر تعمیر ہئی، او تساں ویڈیو ݙٹھی ہوسی سڄݨے۔ میں ویڈیو تیار کیتی ہئی تاکہ او اپݨے ہتھ دا فن دا، یعنی کہ کوئی بندہ چس چاوے تے مظاہرہ کرے۔ اے فن کہیں دی میراث نہیں ہوندی دوستو، سکھݨا پوندے۔ میݙا استاد یوٹیوب چینل ہے، میݙا استاد گوگل ہے۔ میں تاں سرچ کیتا ہمی۔ کافی عرصہ پہلے میں ہک کونج بݨائی ہئی، جیڑھی میں او ایویں چا سیل کیتی ہئی، ول ہرنی بݨائی ہئی، کجھ کمیاں یا اوندے ٻچے یا چھوٹے پرندے، ایویں کافی آئٹم بݨائے ہم، جیڑھے کہ سکول اچ ایں ٹائم ہی او موجود ہن، میں او ݙتے ہن۔ ہک میرے دوست نے فرمائش کیتی ہئی کہ میکوں ہک مور پرندہ بݨا ݙے۔ میں انہیں دے جہیں پیا بݨیندام تاں انہیں آکھے، اساں جہیں دے اتے لیسوں۔ میں آکھیا، مسئلہ کائنی، انشاءاللہ میں بݨا ݙینداں۔ میں ہک مہینہ پہلے ایندی ہک ݙو منٹ دی ویڈیو اپلوڈ کیتی ہئی، بݨائی ہمی، بالکل ہوں ٹائم بݨیندا ٻیٹھا ہمی۔ تے ہݨ وی اے نامکمل ہے دوستو، بالکل ہی نامکمل دوستو۔ ایندے توں میں کافی ڄاݨے محنت کرݨ دے بعد ایندے توں میں وائٹ کلر مار چھوڑیم۔ اڄاں ایندے اتے رنگ بھرݨا بالکل ہی باقی ہے۔ انشاءاللہ میں جیڑھے ٹائم او ویڈیو بݨیساں تے سارے سڄݨیں دی بارگاہ دے وچ پیش کریساں۔ تساں ایں ویڈیو کوں ݙیکھسو جو کتنی محنت لڳدی پئی ہوندی ہے سڄݨو۔ بالکل ہی محنت طلب کم ہے۔ اے چونڈھی نال کم کرݨے، نہ میݙے کولوں سانچہ ہے تے کشے کائنی، ہتھ نال، بالکل ہتھ نال بݨائے می۔ ݙٹھے وے تلو ہک چھوٹی جی چٹی دکی کر چھوڑیم سیمنٹ دی بݨا تے، ہندو تو مور ٹکا کے ویندا رنگ وائٹ کر چھوڑے، تاکہ ولا ݙکھیساں۔ تو ولا ایک میں اے اپݨی جاہ تے بݨائے می۔ ہݨ جو تساں اے مکان ݙیہدے پئے سو یا ایرے ݙیہدے پئے سو دوستو، میں کوشش کیتی ہے کہ میں اے ترائے کمرے دی ولا اے جا مستری وی خود میں آپ ہاں۔ اے ترائے کمرے جیڑھے ݙیہدے پئے سو انہیں دے ایرے، اے میں آپ خود بݨائے ہن۔ ترائے کمرے انشاءاللہ ٻئے پاوݨ چاہنداں، ݙو کمرے میرے کولوں پہلے ہن پئے، تاکہ بندہ کجھ کھلے ماحول وچ تھی ویندے۔ سارا کم سیمنٹ ورک تھیندا پئے، اٹاں وی باقی ہن پیا، سب کجھ وی ہے پیا، تاکہ ایں شے کوں میں آپ مستری ہاں، میں آپ بچت نال کم کر سڳداں الحمدللہ۔ اللہ دوست سارے سڄݨیں کوں حلال دی روزی دریہہ عطا فرماوے۔ سڄݨو، کہیں کم دے وی کرݨ واسطے ہک محنت دا ہووݨا ضروری ہے۔ مسلسل محنت کرو، اللہ پاک اونکوں رنگ لیندے۔ جݙاں اللہ پاک کہیں شے کوں رنگ لا ݙیوے، ول اونکوں بے رنگ انسان قطعی طور تے ہی نہیں کر سڳدا۔ اللہ پاک سارے سڄݨیں کوں اپݨے حلال روزی دریہہ عطا فرماوے۔ ݙیہدے پئے سو سارا سیمنٹ دا کم تھیا کھڑے۔ انشاءاللہ آوݨ والے وقتیں چ ایکوں مزید سوہݨا بݨیندے ویسوں، بہترین ہی بݨیندے ویسوں۔ اللہ پاک۔ ولا دوستو، میں جیڑھے ٹائم ویڈیو بݨیساں، اے مور کوں رنگ بھر گھنساں، میں انشاءاللہ ہوں ٹائم ولا اے ویڈیو تساں دوستیں تک پہنچیساں۔ کیوں جو ہک ویڈیو ہک امانت ہوندی ہے۔ میں ہک خوشخبری ہے جیڑھی میں دوستیں کوں کل پرسوں کجھ ڄاݨے تے میں ݙس ݙیساں کہ او تساں دوستیں دے تعاون نال ہی او میرا کم ممکن تھئے، اللہ دی مہربانی نال کم ممکن تھئے، دوستیں دی کاوش نال، محبت نال، تساں ویوزر دوستیں دی محبت نال ہی او کم ممکن تھئے۔ تساں زندہ باد ہو، تساں شاد تے آباد رہو سارے سڄݨ۔ اے میں اپݨی چھوٹی ترین بھٹہ کالونی دی کجھ منظر ایویں چا ٻہہ تے بݨائن تاکہ سارے سڄݨ ݙیکھ گھنن۔ میں غریب گھر دا بندہ واں سڄݨو، اے گریڑے میݙے اپݨے ہن۔ کجھ ݙو کمرے پہلے کولوں الحمدللہ میݙے کولوں ہن پئے تے ترائے کمرے مزید بݨیندے پئے ہیں۔ تے پتہ ہے مہنگائی دے دور وچ کافی محنت لڳدی ہوندی ہے۔ ترائے کمرے وی اگر میں مختصر ٹائم دے وچ وی 10 لکھ دے اگر فائنل کر گھناں تے میݙے وارے وچ ہوسن۔ دوستو، میں انشاءاللہ جیڑھے ٹائم ایں مور کوں مکمل طور تے فائنل کر گھنساں، میں سارے سڄݨیں دی بارگاہ اچ ہک دفعہ ولا خدمت پیش کرساں۔ تساں لائک کیتا کرو، شیئر کیتا، کمنٹ کیتا کرو اور چینل ڳنڈھا کیتا کرو۔ تساں سارے سڄݨ جیوو، پاکستان زندہ باد۔